فرمائنے میں ݙٹھم کجھ بندن جیندا چہرہ نور الانوار اے، چہرے وچ لکھ لکھ چمکار اے، لیکن ٻئے ݙٹھم جنہیں دا چہرہ سیاہ ہے، کالا ہے، لیکن اڄݨ ݙیہدا کھڑاں جو اے سوہݨے کیوں ہن، اے چہرے سیاہ کیوں ہن؟ فرمائنے جیڑھے کالے چہرے والے ہن، ہک نہر دے وچ جو ٹٻی مریندن، ول او ٻئے وانگے سوہݨے تھی ویندن، ول ٻئی نہر جو ٹٻی مریندن، جیویں او ٻئے دا چہرہ نور الانوار اے، انہیں دے چہرے وچ وی لکھ لکھ چمکار اے۔ ول عرض کیتی رب کوں مدینے دے تاجدار، میݙا کریما، تیݙے رازیں دی سمجھ نی امدی۔ سئیاں، اے ٻئے دا چہرہ ݙاڈھا سوہݨا، اے ٻئے کالے ہن، ول ٹٻی مارݨ نال چمکݨ ٻہہ ڳن۔ سئیاں، راز کیا ہے؟ اللہ فرمیندے، میݙا یارا، جیڑھے پہلے دے چہرے چمکیندے ٻیٹھن، جݙاں دی انہیں کوں بلوغت نصیب تھئی ہئی، ہوں ݙینہہ دی رب ہر گناہ کنوں انہیں دی جند بچائی ہئی۔ جݙاں ساری زندگی اپݨے آپ کوں گناہیں کنوں انہیں بچا چھوڑے، اڄ انہیں دا شان رب تیں محمد کوں ݙکھا چھوڑے۔ مالک الملکا، اے ٻئے جیڑھے کالے چہرے والے، اے نہر ٹٻی مارݨ نال جو سوہݨے تھی ڳئن، اے کون ہن؟ فرمائنے محبوبا، اے او لوگ ہن جیڑھے گناہ کریندے ہن، ہر ویلے نافرمانیاں وچ وقت لنگھیندے ہن، لیکن مرݨ کنوں پہلے سر جھکایا ہانے، رو رو چہرہ پسایا ہانے، توبہ کر کر جݙاں انہیں رب کوں دنیا وچ منا چھوڑے، رب گناہگاریں دے گناہیں مٹاوݨ دا ایہو نقشہ تیں محمد کوں ݙکھا چھوڑے۔ سئیں، گناہ کر کر سیاہ تھئے ٻیٹھے ہن، لیکن جݙاں بندے دی ہنج وہیج ویسے، جݙاں رب سئیں منیج ویسے، اوندی ساری گناہیں والی کالوݨ مٹیج ویسے، مرݨ کنوں پہلے بندہ بخشیج ویسے۔